Hello my friends and welcome again. مرحبا بكم في فيديو جديد اللي راح نكملوا فيه لو كور 1 تاع الجينيتيك. دونك وصلنا لابارتي 3 لا ميوز. الفيديو اللي من قبل كان لا ميتوز، ضروري تشوفوا الفيديو هذاك الا ما كنتوش شفتوه، غير ما كان له تتبعوا هذا الفيديو باسكو لا بلوبار الشرح كاع يتكرهوا، يعني كي تفهم لا ميتوز لا ميوز راح تجيك سهله. اوكي، لانه لا ميوز بدايته فيه شغل منقسم في دو ديفيزيون. لا بروميير ديفيزيون ريدكسيونيل، لا دوزيام ديفيزيون ايكواسيونيل، وهي نفسها لا ميتوز. سي بور سا قلت لكم اللي ما فهمش لا ميتوز يشوف الفيديو اللي من قبل، شرحته تري بيان. اوكي so let's begin. La méiose, les eucaryotes dérivent de la division d'une cellule originale, l'œuf ou bien le zygote, qui résulte lui-même de l'union de deux gamètes, mâle et femelle. هنا قال لك لي زوكاريوت اللي هما الخلايا الحقيقية النواة عندهم ان نوايو ريال dérive de la division d'une cellule originale، ناتجين عن انقسام خلية أصلية. دونك الخلية الأصلية لما تنقسم تمدلك خلايا حقيقية النواة، l'œuf ou bien le zygote qui résulte lui-même de l'union de deux gamètes. البويضة ولا نعيطولو le zygote هو ناتج عن اتحاد une gamète mâle avec une gamète femelle, une spermatozoïde avec l'ovocyte 2. Les gamètes proviennent de cellules germinales, donc الأمشاج ناتجين من خلايا أصلية par suite d'un processus réductionnel appelé la méiose qui permet le passage de l'état diploïde de zen à l'état haploïde. donc الخلايا الأصلية هادو باش يمدوا لنا دي غامات واش يصرالهم؟ راح تصرالهم ظاهرة اللي نعيطولها لا ميوز، هي اللي تسمح بالعبور من الصيغة ثنائية الصيغة الصبغية إلى الصيغة أحادية الصيغة الصبغية، يعني من 46 كروموزوم on va passer vers 23 chromosomes. هذه هي. Puis la méiose comprend deux divisions successives. donc الانقسام منصف فيه انقسامين متتاليين. La première division est dite réductionnelle et permet la séparation du chromosome homologue. La seconde est équationnelle, permet la séparation des chromatides sœurs. donc الانقسام الأول هو انقسام منصف. il permet يسمح بانفصال الكروموزومات المتماثلة. دونك راح تشوفوها في الشيما ما تقلقوش. والدوزيام اي ايكواسيونيل، الانقسام الثاني هو انقسام متساوي اللي هو لا ميتوز permet la séparation des chromatides sœurs. هنا لازمكم تعقلوا عليها بيان. la première division permet la séparation des chromosomes homologues. الكروموزومات المتماثلة يكونوا هكذا، شوف عندك كروموزوم هذا وعنده الكروموزوم المماثل له، رايحين ينفصلوا كل واحد يروح في جهة. في لا دوزيام ديفيزيون ايكواسيونيل لا ميتوز كيفاه راح تكون؟ هنا ماشي لي كروموزوم اومولوج، هنا ان سول كروموزوم ينقسم اون دو، شاك كروماتيدا تروح لأحد قطبي الخلية. داكور، دوك وصلنا لي فاز دو لا ميوز. قلنا بلي لا ميوز فيها دو ديفيزيون ريدكسيونيل اللي نعيطولها لا ميوز 1، لي فاز تاعها بروفاز 1 ميتافاز 1 انافاز 1 تيلوفاز 1. ولا ديفيزيون دوزيام قلنا سي اون ديفيزيون ايكواسيونيل تاني فيها 4 فاز لي ميم، بروفاز 2 ميتافاز 2 انافاز 2 تيلوفاز 2. قلنا بلي لا ميوز 2 اللي هي لا ديفيزيون ايكواسيونيل هي نفسها لا ميتوز، هو نفسه الانقسام المتساوي. برومييرمون نبداو بلا ميوز 1. برومييرمون عندنا بروفاز المرحلة التمهيدية الأولى فيها 5 زيتاب، عندكم لابتوتين زيغوتين باكيتين ديبلوتين دياسيناز. اوكي on commence par l'hyptotène. donc l'hyptotène, les chromosomes apparaissent sous forme de structure ténue et filamenteuse، تظهر الكروموزومات على شكل خيوط. La différenciation en chromatide n'est pas encore visible. في هذه الحالة الكروموزومات تكون ما ظهرتش على شكل كروماتيدات، تكون على شكل خيوط. اوكي، هذه بالنسبة للبتوتين. Deuxièmement, zygotène, les chromosomes homologues s'apparient. On parle alors de synapse. La paire de chromosomes ainsi liés porte le nom de bivalent. هنا الكروموزومات المتماثلة تظهر. عندكم كروموزوم
يأتي من الأب d'origine paternelle، وعندكم الكروموزوم المماثل له يأتي من الأم d'origine maternelle. دونك هاد لي كروموزوم المتماثلين رايحين يتلاقاو في المرحلة هذه زيغوتين. On parle alors de synapse. La paire de chromosomes ainsi liés porte le nom de bivalent. Donc الكروموزومين المتماثلين نعيطولو le bivalent normalement الرباعية. Troisièmement, Paquitain. Les chromosomes apparaissent plus épais et plus fortement spiralés. Donc هنا الكروموزومات تظهر أكثر سمكا وأكثر تحلزنا. Chaque chromosome se fissure en deux chromatides liés par un centromère. كل كروموزوم راح ينقسم إلى كروماتيدتين، وهاد الكروماتيدتين يكونوا ملتصقين في المركز اللي نعيطولو لو سنترومير. Les 4 chromatides des chromosomes appariés constituent un tétrade. Donc الكروموزوم المماثل له يكون هكذا. دونك شحال عندنا من كروماتيد؟ عندك كروماتيدة الأولى، كروماتيدة الثانية، كروماتيدة الثالثة، كروماتيدة الرابعة. لي 4 كروماتيد هادو نعيطولهم تيتراد. À ce stade, des échanges de matériel génétique peuvent avoir lieu entre les chromatides non sœurs. فهاد الباكيتان راح تحدث ممكن أن يحدث échange entre يعني تبادل قطع المورثات بين الكروماتيدات تاع الكروموزومين. عندي باغ اكزومبل هنا يتبادلوا قطع من المورثات، اوكي، عن طريق العبور crossing over هو المشهور. Diplotin. Les chromosomes homologues se séparent l'un de l'autre mais restent liés en certains points appelés chiasma. Donc الكروموزومات المتماثلة راح تنفصل لكن تقعد مرتبطة في نقطة اللي نعيطولها لو شيازما. واش الفرق بين ديبلوتين و باكيتين؟ باكيتين الكروموزومات المتماثلة يكونوا ملتصقين، الكروماتيدتين اللي جنب بعض يكونوا ملتصقين قاع بصح في ديبلوتين رايحين ينفصلوا قاع، يقعدوا برك لي في الشيازما. شوفوا لو شيما باش تفهموها. ولك لو شيما سيت فوكس. Diacinase. Les chromosomes homologues s'éloignent l'un de l'autre en provoquant un glissement du chiasma vers les extrémités. هنا الكروموزومات يزيدوا يبتعدوا أكثر وأكثر كما راكم تشوفوا في الشيما. Disparition du nucléole et de la membrane nucléaire, formation du faisceau achromatique. Pour la métaphase 1, chaque bivalent possède 2 centromères distincts. Donc كل رباعية عندها 2 centromères. سنترومير تاع الكروموزوم الاول وسنترومير تاع الكروموزوم المماثل للكروموزوم الاول نون كليفي ما يكونوش منقسمين. ils sont disposés de part et d'autre de la plaque équatoriale ويتوزعوا في la plaque équatoriale contrairement à la métaphase mitotique où ils se disposent parallèlement à cette dernière. directement نروحوا للشيما باسكو باينه في الشيما خير. pardon. métaphase 1. Les chromosomes homologues restent assemblés et se placent de façon que leur centromère soit sur le plan équatorial. Donc الرباعية المكونة من الكروموزومين المتماثلين راح تتوضع في اللوحة على مستوى اللوحة الاستوائية اللي تكون في النص تاع الخلية. Deuxièmement, عندك l'anaphase 1. L'anaphase 1. Ce stade commence lorsque les centromères non divisés et les chromatides non sœurs de chaque bivalent se séparent et migrent au pôle opposé de la cellule. Il y a ségrégation indépendante des centromères d'origine maternelle ou bien paternelle. Donc في المرحلة الانفصالية واش راح يصرى؟ الكروموزومين المتماثلين رايحين ينفصلوا tout simplement كما راكم تشوفوا في الشيما. هاوليك chaque chromosome يروح لان بول دو لا سيلول والاخر البول المعاكس له لو بول اوبوزي. وهنا لي سنترومير يكون ما ينقسموش يقعدوا على حالهم. Après télophase 1, reconstitution du membrane nucléaire et du début de cytodurèse. Donc الخلية راح تنقسم en deux وتعاود تشكل لا ممبرانيتو
and that's all. La méiose 1 est finie. Donc, télophase 1, une membrane se forme autour de chacun des noyaux filles. La fin de la première division méiotique est marquée par la division de la cellule diploïde en deux cellules filles haploïdes. Donc, المرحلة النهائية الأولى راح تكون ماركي بانقسام الخلية ثنائية الصيغة الصبغية إلى خلية أحادية الصيغة الصبغية، باسكو حنا من الأول انطلقنا من خلية شحال فيها من كروموزوم 4 1 2 3 et 4. دونك رايحين نتحصلوا على خليتين بنتين شاك وحدة فيها 2 كروموزوم 1 2 والثانية 1 2. دونك أبلويد أحادية. La méiose 2 ou bien division équationnelle. Donc la deuxième division méiotique survient très rapidement après la première. La méiose 2 تكون سريعة جدا مقارنة بلا méiose 1 parce que la méiose 1 فيها 5 étapes في la prophase 1 اللي هما ليبتوتين زيغوتين باكيتين ديبلوتين دياسيناز. دونك راح تدوم أكتر parce que فيها 5 étapes في la prophase 1. بصح la méiose 2 elle se déroule comme une mitose classique. راح تحدث كما الانقسام الخلوي المتساوي اللي شفناه في لا فيديو بريسيدون. دونك نفس الحكاية. Elle comprend les phases suivantes: prophase 2, métaphase 2, anaphase 2, télophase 2. Pour la prophase 2, formation du faisceau achromatique. Métaphase 2, les centromères s'alignent sur la plaque équatoriale. الكروموزومات راحين يتوضعوا في اللوحة الاستوائية. l'anaphase 2, clivage du centromère. هنا les centromères ينقسموا. في l'anaphase 2, les centromères ينقسموا permettant la séparation du chromatide seul. هنا في l'anaphase 2 الكروموزوم ينقسم en deux. chaque chromatide تروح un pôle de la cellule. télophase 2, à la fin de la méiose on obtient 4 cellules filles haploïdes. في النهاية راح نتحصلوا على 4 خلايا بنت ولا كلها أحادية. نروحوا للشيما. La méiose 2. Donc c'est ça la méiose 2. Donc prophase 2 مرحلة تمهيدية الثانية. directement الميتافاز 2 الكروموزومات تتوضع في la plaque équatoriale puis le centromère va être clivé en deux. وبالتالي chaque chromatide va migrer vers un pôle de la cellule. وعندك télophase 2 راح نتحصلوا على 4 cellules haploïdes فيهم شاك وحدة فيها 2 كروموزوم 2. يعني النص انطلقنا من سيلول مار عندها 4 كروموزوم راح نتحصلوا على 4 سيلول في عندهم النص تاع لو نومبر دو كروموزوم ça veut dire 2. عندكم براساج انترا كروموزوميك اي انتر كروموزوميك. هذا البراساج هو اللي صرا فيه تبادل لقطع المورثات سواء العبور ولا عندك ان براساج انتر كروموزوميك و انترا. نبداو بلو براساج انترا كروموزوميك سي لو اللي نعيطولو العبور سي لو كروسينغ اوفر. وشفنا بلي الكروسينغ اوفر وين يصرا في البروفاز 1 بلوز اكزاكتومون واش من مرحله راحنا شفناها من قبل وينها باكيتان à ce stade des échanges de matériel génétique peuvent avoir lieu entre les chromatides non sœurs. Ok. Donc, il s'agit d'un phénomène se produisant lors de la prophase 1 de la première division méiotique. Les chromosomes homologues à 2 chromatides sont étroitement appariés, formant ainsi des tétrades. Donc الكروموزومات المتماثلة رايحين يلتصقوا بعضهم ويشكلوا رباعية اللي نعيطولها tétrade. On observe des enjambements de chromatides sous forme de chiasma et se produit des échanges symétriques de portions de chromatides par crossing over qui aboutissent à une nouvelle combinaison allylique. Les chromatides sont dites recombinées si le brassage intrachromosomique. Donc هنا هاد البوان نعيطولو لو chiasma رايحين يتبادلوا قطع من الكروماتيدتين
وبالتالي راح يتحصلوا على كروموزومات متحولة لأن تكون عندهم une nouvelle combinaison allylique، تكون عندها يعني تركيبة أليلية جديدة. Deuxième type de brassage, le brassage interchromosomique est dû à la disjonction aléatoire et indépendante des chromosomes homologues à l'anaphase 1 de la méiose. Il permet de produire de puissance 2 égale à 4 catégories de gamètes différents pour deux paires de chromosomes homologues et pour deux méioses différentes, figure 5, et donc 2 puissance 1 gamètes différents pour n paire de chromosomes homologues. دونك هنا البراساج انتركروموزوميك هو ناتج عن الانفصال العشوائي والمستقل للكروموزومات المتماثلة في المرحلة الانفصالية الأولى لانافاز 1 تاع لا ميوز 1. قلنا في لانافاز 1 راح يصرى انفصال تاع الكروموزومات المتماثلة، شاك كروموزوم راح يروح لان بول دو لا سيلول. في هذه الحالة عندكم بليزيور بوسيبيليتي، كاين بليزيور بوسيبيليتي. يقدروا باغ اكزومبل عندنا كيما هنا اللي مدنا ليكزومبل هذا بروميير بوسيبيليتي، دوزيام بوسيبيليتي. لو بلو هما لي اون بلو هما الكروموزومات اللي جايين من الاب تاعنا، واللي بالاحمر هما الكروموزومات اللي جايين من الام تاعنا. في لا بروميير بوسيبيليتي يقدروا الكروموزومات تاع الاب تاعنا يطيحوا كاع كيف كيف، وتاع الام تاعنا يطيحوا كاع كيف كيف كاع مع بعض. في لا دوزيام بوسيبيليتي يقدر الكروموزوم تاع الام وتاع الاب يطيحوا لي دو كيف كيف. هذا ناتج عن واش؟ عن الانفصال العشوائي والمستقل للكروموزومات المتماثلة. هذا هو لو براساج انتركروموزومي. سبحان الله سبحان الله. وباش تحسبوا لي غامات لي كاتيجوري دو غامات، القاعدة العامة هي 2 à la puissance de n، و n هو لو نومبر دو بير دو كروموزوم homologue، هو عدد الأزواج عدد أزواج الكروموزومات المتماثلة. and that's all. goodbye.